سنیا ہے، حسین ساݙا پیر ہے۔ اساں سنیا ہے، حسین ساݙا پیر ہے۔ او کہ رب بے نیاز، انج منے ایندے نال، ول تسبیحاں ڳئیاں، او بھاویں فرض نماز۔ مونڈھے نانے اتے ٻیٹھا شبیر، مونڈھے نانے اتے ٻیٹھا شبیر، او ساری دنیا حسین دی جاگیر ہے۔ اساں سنی ہے۔ یاد رکھ، قرآن شریف ذکر کیتے، اللہ فرمائے، محبوبا، جیلے کافریں کوں ݙسیندے نا، کافریں کوں جو تہاݙے گھر دھی ڄمی ہے، فرمائے، منہ سڑ کے سواہ تھی ویندن۔ اے جیویں پچھلے پہر سایہ ڈھلے، کھجی دا سایہ لمبا مکان دا، فرمائے، منہ ایویں تھی ویندے نے لمبے، تے سایہ سائے وانگوں منہ لمک ویندے۔ اور فرمایا، منہ سڑ کے سواہ تھی ویندے۔ فرمایا، محبوب، اے کافراں دا طریقہ ہے، مومناں دا طریقہ نہیں۔ 14واں سپارہ ہے، رب دا قرآن ہے۔ میں تلی واٹ میں کسے دا قائل نہیں، میں رب دے قرآن دا قائل ہاں۔ زہرا دے بابے دے فرمان دا قائل ہاں۔ خالق کائنات نے اعلان فرمایا، وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ۔ سبحان اللہ۔ اللہ فرمائے، محبوب، جیلے کافراں کوں آہدن تہاݙے گھر دھی ڄمی ہے، چوک تے ٻیٹھے ہوون، بازار وچ ٻیٹھے ہوون، من کے خبر ملے تہاݙے گھر دھی ڄمی ہے۔ وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ، ول منہ ݙٹھا کرو انہیں دا۔ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ، سڑ کے سواہ تھی ویندن کوڑے دجال۔ فرمایا، محبوب، کافر او جیڑھا دھی دے سݨ کے سڑ ونڄے، تیݙا غلام او جیڑھا دھی دے سݨ کے ٹھر ونڄے۔ سبحان اللہ۔ مصطفیٰ دیاں کتنیاں بیٹیاں جنہاں دے علم وچ او ٻولو، میں تاں کہیں اوکھے وچ نہیں پھسیندا۔ سرکار دے کتنے شہزادیاں؟ چار۔ ٻولو، حضور دے کتنے شہزادے؟